ہسٹری میکر بلوچی۔ پمے پرسا کسی پادینگ پچ نہ باں۔ پمے پرسا کسی پادینگ پچ نہ باں۔ کارڈ سورا واجہانی سرگراں۔ گوں شمئے چاپاں واجہ بشیر بیدار صاحب۔ واجہ، ما منت وار ایں رژن لبزانکی مجلس ءِ کہ آہاں مرچی چشیں پرمڑاہیں دیوانے ٹہینتگ۔ پرچا اے مرچیگیں ہبرے نہ اے۔ من ءُ بشیر ءَ 14 گریجویشن چہ ایس ایم کالج کراچی ءَ کتہ۔ ما ہر وقت ءَ چارتہ کہ بلوچی ءَ ما کل بلوچ ایں، بلے بلوچستان ءَ، مکران ءَ اے جاگہاں انچو مراگش نہ بی کہ کراچی ءَ بی۔ و کراچی ءَ من نہ گوشاں کہ بنا و بنیاد ءَ ہر مردم پیرک چہ بن پیرک ءَ ہمدے مردم ایں۔ لہتے چہ قبلہی بلوچستان ءَ اتکا، لہتے چہ رودرتکی بلوچستان ءَ اتکا، بلے اولی ریڈیواں کہ بلوچی نیوز بوتا چہ کراچی ءَ بوتا۔ اولی ماہتاک اومان چہ کراچی ءَ در کپتا۔ ہمے وڑا ما کہ استیں ہمے مردم ونتگاں کہ آ ودی باریں چہ کجا بوتگاں، بلے ہمدا رستگ و ہمدا جوان بوتگاں۔ مثال اکبر بارکزئی، مراد ساحر، احمد زہیر، احمد جگر و مئے شریں شریں چاگردی کارکن، سوشل ویلفیئر ورکر، مثال لال بخش رند بوتا۔ انوں مئے سنگتے نشتگ کہ ما ہمے سرپد باں کہ کلیں مراگشانی روح روان ہمے مردیں۔ سنگت عبدالواحد بلوچ، لالا فقیر محمد، دگہ بازیں انچیں مردمے کہ اچھا، مئے گشندہ جوانیں واجہ عبدالستار، استاد شفیع، ولی محمد، غلام محمد کہ انوں شعرے گوشتی، امام بخش مستانہ، او مئے دگہ یک فنکارے جمیل مگسی، اے کلیں مردمانی ہمگرنچی گوں کراچی ءَ انت۔ ما کہ ادا کائیں، مئے دل وش بی۔ ادا اے وڑیں مراگش باں۔ ما ہمے چیز شالکوٹ ءَ چم ءَ وت دیستگاں کہ اکیڈمیانی نام ءِ سرا کاہاں، چہ وزیراں، چہ گزیراں زر گراں، بلے سالانی سال پر گوزاں، مند بہ بی، تمپ بہ بی، کیچ بہ بی، یا کولواہ و آواران بہ بی، آ یک چوشیں مراگشے ٹہینت نہ کناں۔ میکر بلوچی۔ نوں کراچی ءَ ہر وہد ءَ کہ مئے سر کپی، یا حسابے ءَ گوشئے مئے ہما مرتگیں دل پدا بود کن کہ ادا اے وڑیں چیز باں، اے وڑیں مراگش بنت۔ نوں مئے ہما بنحال، مئے سرگپ بانل دشتیاری۔ منی جند ءَ بانل دشتیاری ءِ سک باز شعر ونتہ، بلے جنجال ءِ ہبر اشی کہ نوں منا وتی جند ءِ شعر یاد نہ باں۔ بانل دشتیاری ءِ شعر منا یاد نہ، بلے اینچو من زاناں کہ آئی ءِ ادبی تربیت سید ہاشمی ءَ کتگ۔ صبا دشتیاری شہید انگہ ورنائے، آ چہ ما باز عمر ءَ کستریں، بلے سید ہاشمی کہ وہدے اے ملک ءَ اتکا، بانل دشتیاری ءَ شاعری شروع کتا۔ او منی دل یک گپے ءَ وشیں، پرچا ما بلوچ لہتیں مردم، اول ما وتی جند ءِ مثال ءَ دیاں کہ ما وتی جنین، وتی چک لوگ ءَ مہاجر کتگاں، ہمودا نادینتگاں، ما آہاں دیما نیاریں و داں جنین آدم گوں مردین ء ہم کوپگ نہ بیت، ہمگام نہ بیت، آ راج دیما نہ روت، ہچبر دیما نہ روت۔ مرچی کہ ما ادا پترگا اتاں، منی اے برازتکے ہانی بلوچ گپا ات۔ آئی ء چونیں وشیں گپ جت۔ نوں ابید چہ ہانی ء زاہدہ رئیس راجی ء بازیں چیزے من ونتہ۔ او مہلب نصیر ء جنکوے مئے کیچیگیں، زرگل زبیر، عندلیب گچکی کہ تمپیگیں، من وت تمپے مردمے آں۔ نوں بزاں مئے جنین آدماں کموکی چو دلگوش کتہ کہ مارا چیزے نبشتہ کنگ لوٹی۔ ما داں چیزے نبشتہ نہ کنیں و ما اے ہبر پیسرا کو، آ راج ہچبر دیما نہ رو، دیمروی نہ کن۔ جنین آدم کہ گوں مردیناں ہمروانی و ہمگامی نہ کناں۔ ما نہ ونتہ راجدپتراں چشیں ہبرے۔ اگاں جہدے بوتہ، اسٹرگلے بوتہ، کجا راجے تہا، افریقہ بہ بی، لاطینی امریکہ بہ بی، دگہ جاہ بہ باں، اودا جنینانی یک مزنیں کردے بوتہ، یک مزنیں رولے بوتہ، مزنیں کمالے بوتہ، آ گون بوتگاں گوں وتی براتاں۔ گوں ہماہاں ہمگام بوتگاں۔ اے ہبر اے وڑا بو وجہ، ایشی پژدرا یک قصہ یے استیں۔ سن 84 ء، 86 ء یا 85 ء منی سر مشکت ء کپتگ ات۔ منی سر مشکت ء کپتگ ات۔ گڑا یک روچے آ بری اے موبائل نہ بوتگاں۔ ما ہمودا وتی سیادی ء میجری ء مہمان اتاں۔ یک روچے ٹیلیفون نے اتک، ہمے لوگی ٹیلیفون نے حسابا۔ چی واجہ تو اشکنگا اتکگے ہمدا ئے؟ من گو ہو، ما اتکگا ہمدا ہاں۔ گوشی گڑا تو پکا اتکگے ہمدا ئے؟ من گو ہو۔ گوشی، ہر روچے ما شتگاں اسپتال یا ما کمکے نہ وش بوتگاں، یک بلوچ ورنائے کہ وترا شاعرے لیکی، آئی ء تئی شعرے وتی نام ء کتہ و گوشتہ۔ من گوشتہ، اے مرد تنا مرتہ؟ گوشت کہ چیا؟ گوشت کہ بشیر بیدار ء شعر انت، تو وتی نام ء کتا۔ گوشت کہ تو بشیر بیدار ء زان ئے؟ من گوشت من سید ہاشمی، عطا شاد، بشیر بیدار، اے کلیں مردمانی شعر، اشانی کتاب منی لوگ ء توکا ایر انت۔ بلے تو چش کن، تو یک روچے بیا منی نانے بور۔ من گو بچا ما چما بلوچانیں کہ ما دگہ جنین آدمانی لوگا نہ رویں۔ یکے مردین آدم بلکہ نہ وش بی، یکے پت بلکہ نہ وش بی، یکے براتے بلکہ نہ وش بی۔ گوشی نہ، چشیں گپ ادا نے۔ بلے منی مستریں نزوری ایشی کہ من نہ شتاں آئی ء نان ء ورگ ء، بلے من ہمائی ء سرا یک شعرے پر بست۔ ہمے جنین آدمے گا، من ہمے شعر ء پدا وانگ لوٹاں۔ منی مہگونگیں لیلا، پرچہ کہ آئی ء نام ہم ہمیش ات، لیلا۔ منی مہگونگیں لیلا، بگردیں واہگ ء مویلا۔ لگوش چہ گردن ء لوپیں رواج ء ریدگیں تیلا۔ لگوش چہ گردن ء لوپیں رواج ء ریدگیں تیلا۔ تئی رہداتگیں سوگات پہ من بڈے قلم، بڈے ہمے وشبو و سینٹ و پرفیوم، باریں چی چی، چی تو کہ نیائے گڑا من اے چیزاں بزور۔ تئی رہداتگیں سوگات، سلام و دلجمیں درہبات، نبے ہچبر پراموش تو، مدام مانی دل ء تئی یات۔ واہ۔ بلے ماہ ءِ منی درور، خمار چمیں منی دلبر۔ دوئیں گالاں منی گوشدار، بکن دلگوش ءَ گوں من گور۔ تئی بالادی ٹہلانی، نبیت درمان دردانی۔ تئی پلیں دپ ءِ کندگ، نبیت زیمیگ ٹپانی۔ مجیڑ تہنا وتی زرد ءَ، بچارے چپ ءُ چاگرد ءَ، منند پہ ایمنی کل ءَ، بمار بنی آدم ءِ درد ءَ۔ بچارے وار ءُ ہمشاماں، بچارے وار ءُ ہمشاماں، سیاہ پوشیں جنوزاماں، زبہر چہ شادہاں زند ءِ، لگت بالیں اے بے ناماں۔ منا لوٹیت لیلائے، منا لوٹیت لیلائے، بلے چو کہ جمیلائے۔ ادا بزاں بابا جمیلہ الجزائری ءِ مثال داتگ نا۔ منا لوٹیت لیلائے، بلے چو کہ جمیلائے، برندیت گوں وتی ہوناں پہ راج ءَ مادنیں راہے۔ اے شعر ما ہمے بزاں جنکو ءِ باروا گوشتگ ءَ۔ اے دگہ بلوچی شعرے بگوشاں، اردو شعرے بگوشاں۔ پرچہ نوں بازیں وہدے شتا، مردماں باز گپ جتا۔ جی؟ بلوچی بگوش۔ بلوچی گڑا من چرے کتاب ءَ نواناں، انچو گوشاں کہ شنگ ساہتے وتی بیکان نہ کنت، گرمیں روچاں منی ساچان نہ کنت۔ شنگ ساہتے وتی بیکان نہ کنت، گرمیں روچاں منی ساچان نہ کنت۔ جی واجہ بگوش۔ چونیں زوراکی دل ءِ دوست منی، جنت مارا بلے وشان نہ کنت۔ واہ۔ نندی دیوان ءَ منا ڈوباریت، ہچ حساب ءَ وتی ٹہلان نہ کنت۔ واہ۔ زند پہریگ ءُ شزار انت مرچاں، مرگ مارا وتی ارجان نہ کنت۔ واہ۔ گڈ ءِ مہرنگ ءِ جتائی ءَ بشیر، نوں پہ کس ءَ منا اومان نہ کنت۔ واہ، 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 واہ۔ ہنر واجہ۔ انچو ما نواناں مردم بور باں۔ ہاں۔ پرچا زبان ءَ چہ ما نپرت نہ کنیں نا۔ ما شما اردو شعرے واناں۔ گڑا دیوان کٹی یا نہ کٹی؟ اے من یاد نہیں واجہ کہ شخص ایسا بھی میں نے دیکھا ہے۔ سچ کا سقراط در بدر لوگو، ایک منافق ہے معتبر لوگو۔ اب چوشیں باز ہاں، بلے ایشی ہم گوش بدار گوں کہ شخص ایسا بھی میں نے دیکھا ہے، چہرہ صحرا ہے، آنکھ دریا ہے۔ شخص ایسا بھی میں نے دیکھا ہے، چہرہ صحرا ہے، آنکھ دریا ہے، شبنمی ہے شجر شجر ہر سو، شبنمی ہے شجر شجر ہر سو، آسماں جیسے رات رویا ہے۔ آسماں جیسے رات رویا ہے، خوف نقص و نفع نہیں مجھ کو، پایا کیا ہے جو میں نے کھویا ہے۔ خوف نقص و نفع نہیں مجھ کو، پایا کیا ہے جو میں نے کھویا ہے۔ یہ محبت کی سرزمیں، اس میں بیج نفرت کا کس نے بویا ہے؟ یہ محبت کی سرزمیں، اس میں بیج نفرت کا کس نے بویا ہے؟ داغ دھوتا ہے وہ بشیر خون سے۔ اے مئے بلوچی بتلے کہ واجہ، پولنگا پہ آپ بشود، پہ ہون مشود۔ داغ دھوتا ہے وہ بشیر خون سے، میرا قاتل بھی سب سے یکتا ہے۔